میں فلاں کروں، میں چند دوست ات، تاں چار پنچ مرد دامشانی فرمائشاں دے گوں، روپیاں ندیاں تاں، مریاں پور دار تاں، ہنچو ما شعراں جنائیں تاں، بزدار تاں، دو مرد، دو مرد تاں، باقی میں مری کمال بزدار، خاص خاص ہنچو مفت خدا سبیل اللہ، اللہ نامہ فرمائش زر ہم سید چندا۔ پدا امیر زمانے دی فرمائش ہاں دے ہمشی خاص ڈاڈا ہچی نہ دا۔ پدا ولی فرمائش جو کولوا تیشانی اصل ڈاڈا وستی نے نہ روپیاں دا نے چیا چو بانگ دبے کے شہر جرانی۔ پدا گل کراچی اچ فرمائش نیول کالونی نشتی ہے گل یا للوانی نا عالم پیدا بگونی فرمائش نی مگو دبئی آشا۔ سنگ پتیا باز تا ہمیں محفلہ موجود ہیں۔ پدا ناڑی مسکین مش مرگون نا غریب تنگ ٹنگے پائی نیست نی بین دے پرشتو کرگے دارا وجہ میں کس کے ذرا نہ شو بیتا۔ او ناڑی تو سری منا کھارے تھرا میں کسی سوچ مدو گوا سو وائے کا منا ایمان نہیں۔ جو سب سی سنگ کو پندرہ جزے روشش بھی اللہ تمہیں دورا والے باتیں کرے تاکہ تیرا لے وہ تیرا تمبو جا تو اتنی سندھا نماز دیکھتی بتا سرے واڑو گنا کی پہ ہزارہ بار تو دہلی پشا خانی کڑا۔ نیک کار کرتا تاکہ تو مفت شہرا جن گورا روپیہ کچھ۔